ورز هاوینه او دم گهشتن فقی و زرزوات نافخویه. پارزگاه دهو که کبسال که فقی عراقی ناف داره، الوی ورزی چندین جورین فقی برهم تینید. و تنیری تا بازارن هرمه. الی برهم خمالی هردم ارزانی تتا فروتن و گلک جاران جوتیار ضررمند بیت و ماندوبو ناوید براوه داد شد. خوخه مشمجه گلاسه شد یا گندوره تشتدیش با جان و خیارات تشتمی چه بود تا پیوازه خود وجود یاری نباشه نه چیزی خیاره اکونی و حتی 2000 با جام 200 حتی ربع که چه باشی لینی نه نزبا فلاحی ام بیش مفلحی باشه نه خود نباشه فلاحی فقی بس خوف گیرانه اگه ویدی خر ارزانی خود اجنبی داخل بیتن لامو اجنبی 300 و 400 مش مجه خوخ 1000 دینار یا ترکای یا ورب اکونی باب 2000 کجنا کرد مانه مش مجادهو که برهمه که برکفتی و برنیاس وده وره. لیب همان شوی برهمی جی آرشه یا بازاری هیه. اف چنده جی بویه اگر کجوتیارن دوره گرنگی پیندن و برهم جی کم ببید. مش مجادو که جه داخل کب کیلو بهزار و نیوه مع العلم یا بیانی بری دو حبت سه حبت بدواب و بدونی وابوم ایزن وره داد بیت اکو بیره کو پیک بیت دانانه خرجا جوتیاری چنده خرجا رزوانی چنده با اول چند سیکه بیت فروتنه دو جوتیاری جو قازانجب کردن و خلک مجیه پیش راز بیتن کو بله ابا برهمه خومالیه برهمه که ارگانیکه برهمه که دیرش و برد کیمیاوی و هورمونات و فرمونات و یه ساخلمه شارازه که بوار چاندن جیب فرد زانید کارگه و عمبارن سارد کربه ندانان اولورز گشتنا برهم خمالی جی برهم بیانی پا ایک جاری بهتر آگرتن. اجبر کو باچ نشایه رگیریل هاتنا برهم بیانی بکد. این باج نرگیره بیت بیا وقت مش میشه هم مش میشه قدقه کن اکثر چرنگا بنایتد کردستان لا نوکه گیلاس یا رازیل بوی راستی بری نوکه کیلو گیلاس 6000 بوم دی از چون قدیش و سرسین که دبر آمدیه کیلو گیلاس 2000 کس نکردم همین کتنه سرک ام باره تازیکنه منینم کارگاه تعلیب منینم مدمینم بس بو خارنه ایزن ولادات بیت حکمت پلانه که بیتن چه وزارت پراندانا ده بیتن وزارت بازرگانی بیتن وزارت چاندنه بیتن اف هست وزارت پرین نخواره گلیک آیا برهم سبی مچند هیا برهم حلیک مچند هیا مش مچند هیا یتری مچند هیا مچند کارگاه هنه دی چند تا کارگاه دی چند تا سیک بخار نه برهم خمالی برهمه که خوش و ساخلمه لآرشه یا به بازاری هیه. الا ماجی فرته زانین حکومت کارگه و عمبارن تایبت درست کرد و برهم بیانی جی را گرید و خلق جی گرنگی برهم نافخو بدد دا کو چاندنا کردستان پیش کویتو ببی تجدره که دهاتی و جوتیار جی مفادار بید. آمد بریفکانی کانال آسمانی پیام دهوک